جناب مخمور قلندری دیرہ اسماعیل خان توں تشریف گھن تے آئن۔ انہیں دا ایویں استقبال کرو کہ او خوش تھی ونڄن۔ جناب مخمور۔ سائیکل اتے کاٹھی والی، پیٹی دے وی شے وچیندا پھیری والا۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا کہنے! گلی دے وچ، کمال ہے۔ گلی دے وچ کندھ دی چھاں تے بریکاں متوں سائیکل اتے کاٹھی والی، پیٹی دے وی شے وچیندا پھیری والا۔ ہائے، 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 ہائے۔ قلفیاں ویچݨ والے دے وی چار چگردوں ٻال ٻلوڑے جمع پئے۔ آہا، آہا۔ قلفیاں ویچݨ والے دے وی چار چگردوں ٻال ٻلوڑے جمع پئے ہن، ہکو چنتا شالا جنج دا جنج نہ مکے۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، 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 واہ۔ شالا جنج دا۔ کیا کہنے! ہکو چنتا شالا جنج دا جنج نہ مکے، گھوٹ ڳلیندا گھوٹ دا بابا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کہیں آکھیا ہے سجنی نئی توں خط بݨواوݨ ڳیا ودے۔ کیا کہنے یار، واہ، واہ۔ گھوٹ ڳلیندا گھوٹ دا بابا، کہیں آکھیا ہے سجنی نئی توں خط بݨواوݨ ڳیا ودے۔ دولی پیڑ تے پہنچ ڳیا ہے، گلی دے وچ کندھ دی چھاں تے بریکاں متوں سائیکل اتے کاٹھی والی، پیٹی دے وی شے وچیندا پھیری والا۔ قلفیاں ویچݨ والے دے وی چار چگردوں ٻال ٻلوڑے جمع پئے ہن، ہکو چنتا شالا جنج دا جنج نہ مکے، گھوٹ ڳلیندا گھوٹ دا بابا، کہیں آکھیا ہے سجنی نئی توں خط بݨواوݨ ڳیا ودے۔ تڑ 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 تڑ۔ کوئی جواب نہیں ہے سر۔ واہ، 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 واہ۔ کہیں آکھیا ہے سجنی نئی توں خط بݨواوݨ ڳیا ودے، تڑ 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 تڑ۔ سائرن وڄے۔ دولاں دے دبکار دے وچوں گھوٹ دی ماء دی کوک آئی ہے، دولی گھر دو ولا ویندے۔ ہائے، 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 ہائے۔ کیا کہنے مرشد، واہ، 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 واہ۔ اور سر ہک اپݨے مزاج دی نظم چھیکڑ تے۔ ایندا عنوان ہے توں، کہ ایویں لڳدا ہے ہک کیفیت دی کئی کیفیات۔ کہ ایویں لڳدا ہے جیویں تھمبا میݙے اتے آندا ہے۔ ہائے، واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ۔ کیا کہنے یار، واہ، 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 واہ۔ ایویں لڳدا ہے جیویں تھمبا میݙے اتے آندا ہے، ایویں لڳدا ہے جیویں بھوئیں کوں کوئی پھرکاݨیاں ݙیندا ویندا ہے۔ ہائے، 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 ہائے۔ ایویں لڳدا ہے جیویں بھوئیں کوں کوئی پھرکاݨیاں ݙیندا ویندا ہے، ایویں لڳدا ہے جیویں کندھاں ہک ٻئے نال الیندیاں پئین، ایویں لڳدا ہے جیویں میکوں کہیں دی کوئی پرواہ وی کونی، میݙے اندر ساہ وی کونی۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، واہ، واہ۔ ایویں لڳدا ہے جیویں میکوں کہیں دی کوئی پرواہ وی کونی، میݙے اندر ساہ وی کونی، ایویں لڳدا ہے جیویں میݙی روح شہزادی تھی ڳئی ہووے، ایویں لڳدا ہے جیویں میکوں پر وی لڳ ڳئے ہوون، ایویں لڳدا ہے جیویں میݙے کھیسے دے وچ کل کائنات دیاں کنجیاں ہوون۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ، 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 واہ۔ ایویں لڳدا ہے جیویں میݙے کھیسے دے وچ کل کائنات دیاں کنجیاں ہوون، ایویں لڳدا ہے جیویں میݙے اکھیں دے وچ ݙینہہ لہندا پئے۔ ہائے، واہ، واہ، واہ۔ ایویں لڳدا ہے جیویں میݙے اکھیں دے وچ ݙینہہ لہندا پئے، ایویں لڳدا ہے جیویں دیداں چیریاں ڳئیاں ہوون۔ ہائے، ہائے، ہائے۔ ایویں لڳدا ہے جیویں دیداں چیریاں ڳئیاں ہوون، ایویں لڳدا ہے جیویں میں تاں ہوندے ہوئے وی کونا ہوواں یا وت ہوواں۔ ہائے، ہائے، ہائے۔ کیا کہنے یار، واہ، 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 واہ۔ کیا، واہ، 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 واہ۔ ہک ہک مصرعے دا جواب۔ ایویں لڳدا ہے۔ واہ، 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 واہ۔ ایویں لڳدا ہے جیویں میں تاں ہوندے ہوئے وی کونا ہوواں یا وت ہوواں، ایویں لڳدا ہے جیویں میکوں کوئی پتہ نہیں کیویں لڳدا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، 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 واہ۔ مرشد، کیا کہنے یار، واہ، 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 واہ۔ ایویں لڳدا ہے جیویں میں تاں ہوندے ہوئے وی کونا ہوواں، ایویں لڳدا ہے جیویں میکوں کوئی پتہ نہیں کیویں لڳدا ہے، توݨے اندر سارا ساوا۔ ہائے۔ توݨے تھوݙیں تھل نچدے ہن۔ ہاں، ہاں۔ توݨے منظر رل مل ڳئے ہن، توݨے ڳالھیں پھردیاں ویندیاں ہن، وت وی میکوں اتنا پتہ ہے میݙے سامݨے توں ٻیٹھا ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔